أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى الطريق المستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز ئەمدى يۇقىرىدا مۇتتەسىلەنىڭكى، شەرتىيە مۇتتەسىلەنىڭكى، شەرتى مۇتتەسىلە ھەققىدە، ئۇنىڭكى ھەرپ سۈرىلىرى قانداق، قانداق بولىدۇ، ئۇنى يۇقىرىدا بايان ئۆتكەنتۇق. بىز بۇ تۆۋەندە شەرتىيە مۇنپەسىلە، بۇنىڭ مەسىلەن ھەرپ سۈرىلىرى قانداق، قانچە خىل بولىدۇ؟ شۇ ھەقتە توختىلىپ ئۆتمەكچىمىز. وفي المنفصلة دائما، كقولنا دائما إما أن يكون العدد زوجا أو فردا. والصور السالبة الكلية فيهما ليس البتة، كقولنا ليس البتة إن كانت الشمس طالعة فالليل موجود، وليس البتة إما أن يكون العدد زوجا أو فردا. وصور الموجبة الجزئية، وصور الموجبة الجزئية فيهما قد يكون، كقولنا قد يكون إذا الشمس طالعة كان النهار موجودا، وقد يكون إما أن يكون العدد زوجا أو فردا. والصور السالبة الجزئية فيهما قد لا يكون، كقولنا قد لا يكون إذا كانت الشمس طالعة كان الليل موجودا، وقد لا يكون إما أن يكون العدد زوجا أو فردا، أو بإدخال حرف السلب على صور الإيجاب الكلي، نحو ليس كلما. ليس كلما، وليس مهما، وليس متى في المتصلة، وليس دائما في المنفصلة. خوش، ئەمدى بىز يۇقىرىدا شەرتىيەت ھەققىدە بەھس ئۆتكەنتۇق. قىسقىچە بايان قىلىنغان. ئەمدى ئۇ شەرتىيە مۇتتەسىل بولىدىغان بولغان ۋە ئۇ شەرتىيەچۇ مۇنپەسىل بولىدىغان. بۇ شەرتىيە مۇتتەسىلنىڭكى ئۇ قانداق بولىدۇ دېگەندە، شەرتىيە مۇتتەسىلە، مەسىلەن، ئۇنىڭكى خۇسۇسلىرى، ئۇنىڭكى مەھسۇر بولۇشى ياكى ئۇنىڭكى مەھمۇل بولۇشى زامان ۋە ئەۋزالارنىڭ، ۋەزىيەتلەرنىڭكى مۇئەييەن بولۇشى بىلەن ۋە ئۇ نېمىنىڭچۇ، ئۇ ئەۋزالارنىڭكى، ئۇ شەرتىيەنىڭكى مۇقەددەملىرىنىڭكى مەھسۇر بولۇشى بىلەن يا ئىھمال بولۇشى بىلەن، شۇنىڭ بىلەن بولغان بولغان. ئەمما بۇ يەردە، دېمەك، ئەمدى بۇ ئەزمىنە ئەۋزا شەرتىيەتلەردىچۇ ھەمىيەتتىكى مۇپرەتنىڭ ئورنىدا دەيدۇ-دە. مۇپرەتنىڭ ئورنىدا. ئەمما ئۇ مۇنپەسىلدە قايسى دېسە، بۇ ھەرپ سۈر. ئەمما فىل مۇنپەسىلەتى. ئەمما شەرتى مۇنپەسىلىدە بىزنىڭ دائىمەن إما أن يكون العدد زوجا أو فردا دېگەن بۇ نېمە بولىدۇ؟ بۇ دائىمەن ھەرپ سۈر بولغان بولىدۇ دەيدۇ. دائىمەن إما يكون العدد زوجا أو فردا. دائىم يا شۇكى بولغاي بىر ساناق، جۈپ بولغاي يا تاغ بولغاي دېيىلدى. بۇنىڭدا نېمە بولدى دېگەندە، بۇ ئەۋزانىڭكى ھەممىسىگە، بۇنىڭدىمۇ دائىم دېگەندىن كېيىن، بۇنىڭدا نېمە بولدى دېگەندە، بۇنىڭ خۇسۇس ياكى مەھسۇر بولۇشى نېمە بولدى؟ بۇ ئەۋداننىڭكى ۋە ئەزماننىڭكى تەيىنى بىلەن بولغان بولدى-دە. بۇنىڭدا دېمەك، بۇ ھۆكۈمنىڭ كەمىيىتىنى، ئەگەر بۇنىڭدا ھۆكۈمنىڭ كەمىيىتى بايان قىلىنغان بولسا، ئەۋداننىڭ ھەممىسىگە يا ئۇنىڭ بەزىسىگە بايان قىلىنغان بولاتتى. ئۇ مۇسەۋۋەر بولاتتى. ئەگەر ئۇنداق بولمىغاندا مۇھمەل بولاتتى-دە مۇتتەسىلدا. بۇنىڭدىمۇ ھەمىشە بولغاندىن كېيىن، ھەمىشە ياكى سان جۈپ بولىدۇ، ياكى جۈپ بولماي تاغىلىدۇ. بۇمۇچۇ ئەۋداننىڭكى ھەممىسىگە، جەمئىسىگە بولىدۇ ھۆكۈم. ھەمىشە سان تاغىلىدۇ، يا تاغىلماي جۈپ بولىدۇ دېدۇق. بۇنىڭغا ھېچقانداق ئەۋداننىڭكى بەزىسى بولمىدى. بەلكىم ئەۋداننىڭكى بۇ ھۆكۈم جەمئىسى بولدى. ھەر ۋاقىتتا، ھەمىشە دېگەندەك. بۇ دائىمەن دېمەك، بۇ مۇنپەسىلدىكى ھەرپ سۇر دېمەكچى-دە. والصور السالبة الكلية فيهما ليس البتة. ۋە سالىب كۈللىنىڭ سۈرى بۇ ئىككىسىدە. قايسى ئىككىسىدە؟ ئۇ شەرتىيە مۇتتەسىلىدە ۋە ئۇ شەرتىيە مۇنپەسىلىدە لەيسە ئەلبەتتە. بۇنى سالىب كۈللىنىڭ سۈرى دەيمىز دەيدۇ. مەسىلەن، قانداق ئوخشاش؟ لەيسە ئەلبەتتە ئىن كانەت شەمسۇ تالىئەتەن فەللەيلۇ مەۋجۇدۇن دېدۇق. بۇ لەيسە ئەلبەتتە ئىن كانەت شەمسۇ تالىئەتەن فەللەيلۇ مەۋجۇد دېگەن بۇچۇ شەرتىيە سالىب كۈللىيە، شەرتىيە مۇتتەسىلە سالىب كۈللىيە. سالىب كۈللىيە دېيىشىمىز لەيسە ئەلبەتتە بىلەن دېگەن ھەرپ سۇرنى ئەكىرىش بىلەن سەل قىلىنىپ كەتتى. ئەمدى بۇ دېمەك، نېمە بولدى بۇ؟ شەرتىيە مۇتتەسىل بولدى. بۇنىڭدا بۇ لەيسە ئەلبەتتە، لەيسە ئەلبەتتە بۇ شەرتىيە مۇتتەسىلنىڭ ئۆزىچۇ سالىب كۈللىنىڭ سۈرى بولدى. وليس البتة إما أن يكون العدد زوجا أو فردا دېگەندىچۇ، بۇنىڭدىكى لەيسە ئەلبەتتەچۇ، بۇ مۇنپەسىلدىكى ھەرپ سۇر بولدى. شەرتىيە مۇنپەسىلنىڭ ھەرپ سۇرى بولدى. دېمەك، لەيسە ئەلبەتتەنىڭ ئۆزى ئىككىلىسىدە، شەرتى مۇتتەسىلدىمۇ ۋە شەرتى مۇنپەسىلنىڭ ئۆزىدىمۇ سالىب كۈللىنىڭ ھەرپ سۇرى بولۇشقا يارايدۇ دەيدۇ. لەيسە ئەلبەتتە ئىن كانەت شەمسۇ تالىئەتەن فەللەيلۇ مەۋجۇدۇن دېدۇق. ئەگەر كۈن چىققۇچى بولغان بولسا، كېچە مەۋجۇت ئەمەس. ئەلبەتتە مەۋجۇت ئەمەس زادى. كۈن چىققان بولغان بولسىچۇ، كۈندۈز مەۋجۇت، كېچە مەۋجۇت ئەمەس. بۇ ھەر زامان شۇنداق. ھەر ۋاقىت كۈنلا بولغان بولسا، ئۇ كېچە مەۋجۇت ئەمەس. ياكى مۇندىن بۇرۇنغا، ياكى ھازىرقىغا، يا مۇندىن كېيىنكىگە ھېلىقى ئەزمىنەگە مۇقەييەت بولمىدى. يا بىردە بىر ئەۋداغا مۇقەييەت بولمىدى. بۇ يەردىكى ھۆكۈمچۇ، ئۇ ئەۋدانىڭكى مەجمۇئەسى بولدى-دە. ياكى جەمئىسى بولدى. بەزىسىگە ئەمەس. ئۇ جەھەتتىن بۇ نېمە بولغان بولدى دېگەندە، ئۇ كۈللىيە بولدى-دە. سالىب كۈللى، شەرتىيە مۇتتەسىلە سالىب كۈللىيە بولغان بولدى. سالىبە دېيىشىمىز لەيسە ئەلبەتتە كېلىشى. بۇنىڭ كۈللىيە دېيىشىمىز بۇ نېمىنىڭكىچۇ؟ مەۋدۇنىڭ ئەپرادىنىڭ جەمئىسىگە بولغاندىكىن ھۆكۈم، بەزىسى بولمىغاندىكىن. وليس البتة إما أن يكون العدد زوجا أو فردا. بۇ يەردىمۇ لەيسە ئەلبەتتە سالىب كۈللىنىڭ ھەرپ سۈرى. بۇ ئىككىلىسى ئىشلىتىلدىكى، شەرتى مۇتتەسىلدىمۇ ئىشلىتىلىدۇ، ئەنە يۇقىرىغا ئوخشاش. ۋە ما مىسالغا ئوخشاش شەرتى مۇنپەسىلدىمۇ ئىشلىتىلىدۇ دەيدۇ. ئەمەس، ئەلبەتتە. يا شۇكى بولغاي بىر سان، جۈپ بولغاي ياكى تاغ بولغاي، ئەسلى ئانداق ئەمەس. ئۇنداق بولمايدۇ. بولدۇق-دە. بۇ مۇنپەسىل بولدى مانا بۇ. دېمەك، لەيسە ئەلبەتتە بۇ ئورتاق ئىككىسىنىڭ ئارىسىدا، شەرتى مۇتتەسىل بىلەن شەرتى مۇنپەسىلنىڭ ئارىسىدا ئورتاق ئىشلىتىلىدۇ دەيدۇ. ئەمدى مۇجىب جۈزئىينىڭ سۈرى ئۇ ئىككىسىدە. قايسى ئىككىسىدە؟ شەرتىيە مۇتتەسىل بىلەن شەرتىيە مۇنپەسىلنىڭ ئۆزىدە مۇجىب جۈزئىينىڭكى ھەرپ سۈرىچۇ قەد يەكۇنۇ. قەد يەكۇننىڭ ئۆزى مۇجىبى جۈزئىيەنىڭ ھەرپ سۈرى بولىدۇ دەيدۇ. شەرتى مۇتتەسىلدە ھەم ۋە شەرتى مۇنپەسىلدە ھەم. بىزنىڭ سۆزىمىز ئوخشاشكى، قد يكون إذا كانت الشمس طالعة كان النهار موجودا دېگەندەك. إذا كانت، كانت، قد يكون إذا كانت الشمس طالعة كان النهار موجودا دېدۇق. بەزىدە دېدۇق، قد يكون. قەد بۇ ھەرپ تەھقىق، ئەگەر پېئىل مۇزارى كىرىپ قېلىپ قالسا، تەقلىلنى پايدا بېرىدۇ دەيدىغان بىر نېمە بار. نەھۋىي، گرامماتىكىلىق بىر ئۇقۇم بار. ئەگەر پېئىل مادى كىرىپ قېلىپ قالسا، تەھقىقنى پايدا بېرىدۇ. مۇزارى كىرىپ قېلىپ قالسا، تەقلىلنى. ئازغىنا، بەزى ۋاقىتتا دېگەندەك ئۇقۇمنى پايدا بېرىدۇ. شۇ ۋەجىدىن بۇ قەد يەكۇنچۇ مۇجىب جۈزئىينىڭ سۈرلىرى. بەزى ۋاقىت مۇشۇنداق بولۇپ قالىدۇ. بەزى ۋاقىتتا كۈن چىقىپ قېلىپ قالسا، كۈندۈز مەۋجۇت بولۇپ قېلىپ قالىدۇ. ھەمىشە ئەمەس. مەسىلەن، مۇشۇ نېمە دەيلى، كاۋكازىيە دائىرىسىدە دەيلى ياكى مۇشۇ نېمىدە، شىمالىي ئاۋروپا دەيلى، مۇشۇ نورۋېگىيە، ئوسلو، بەرگېن، ئايەمە دېگەندەك دۆلەتلەردە ئۇ كۈن چىقتى دېگەن بىلەنمۇ كۈندۈز مەۋجۇت بولمايدىغان، يەنى شۇ قاپقارا كېچىلىپ تۇرىدىغانلار، ئانداق يەرلەر مەسىلەن مەۋجۇت. شۇنىڭغا ئوخشاش بەزىدە بولۇپ قالىدۇ، كۈن چىققان بىلەن، كۈن بولسىمۇ، كېچە كۈن چىقىپ قالسا، بەزىدە بولۇپ قالىدۇ. مانا قاچان كۈن چىقسا، كۈندۈز مەۋجۇت بولۇپ قالىدۇ. بەزىدە. ئەمما كۆپىنچىسىچۇ، كۈنى چىققان بىلەن كۈندۈز مەۋجۇت بولغان ئىش يوق دەيدۇ. بەزىدە بولۇپ قالىدۇ. بۇ نېمە؟ بۇ مۇجىب جۈزئىينىڭ ھەرپ سۈرى. قايسى؟ قەد يەكۇن. وقد يكون إما أن يكون العدد زوجا أو فردا دېگەن ئوخشاش. بەزى بولۇپ قالىدۇ، يا شۇنكى بولىدۇ بىر سان تاغ بولۇپ قالىدۇ، ياكى نېمە بولۇپ قالىدۇ، پەرد بولۇپ قالىدۇ. سان يا جۈپ بولۇپ قالىدۇ، ياكى تاغ بولۇپ قالىدۇ بەزەندە. بۇ بىر مىسال ئەمدى. وصور السالبة الجزئية فيهما قد لا يكون. ھەم سالىب جۈزئىينىڭ سۈرى ئىككىسىدە، ئۇ شەرتىيە مۇتتەسىلە ۋە شەرتىيە مۇنپەسىلىدە قد لا يكون. قەد يەكۇنۇ مۇجىب جۈزئىينىڭ سۈرى بولغان بولسا، قد لا يكون سالىب جۈزئىينىڭ سۈرى دەيدۇ. قانداق دېسە، بىزنىڭ سۆزىمىز شۇكى، قد لا يكون إذا كانت الشمس طالعة كان الليل موجودا. بەزى بولمايدۇ. قاچان كۈن چىقىپ قېلىپ قالسىچۇ، كېچە مەۋجۇت بولىدىغان مۇنداق ئىش بولمايدۇ. بەزىدە بولمايدۇ. كۈن چىقىپ قېلىپ قالسا، كېچە مەۋجۇت بولىدىغان مۇنداق ئىش بەزىدە بولمايدۇ. كۈن چىققاندىن كېيىن، دېمەك، كۈندۈز مەۋجۇت بولىدۇ. بەزى كېچە مەۋجۇت بولمايمۇ قالىدۇ دەيدۇ. قد لا يكون دېگەن سالىب جۈزئىينىڭ ھەرپ سۈرى دەيدۇ-دە بۇ. شەرتىيە مۇتتەسىلىدىكى. وقد لا يكون إما يكون العدد زوجا أو فردا. بەزىدە بولماي قالىدۇ، يا شۇ بولغان بىر سان، يا جۈپ ياكى تاغ بولماي قالىدۇ بەزىدە. ياكى أو بإدخال حرف السلب على صور الإيجاب الكلي ليس كلما وليس مهما وليس متى في المتصلة وليس دائما في المنفصلة. ياكى سەلبنىڭكى ھەرپنى كىرگۈزۈش بىلەن بولىدۇ-دە. نېمە؟ سەلبنىڭ ھەرپنى كىرگۈزۈش بىلەن بولىدۇ مۇجىب كۈللىنىڭ سۈرىغا. قايسى دېگەندە، ئاشۇ سالىب جۈزئىيە. سالىب جۈزئىينىڭ ھەرپ سۈرلىرى ھەققىدە توختالدۇق يا. سالىب جۈزئىينىڭ ھەرپ سۈرلىرى نېمە ئىدى؟ ئىككىلىسىدە مۇتتەسىل ۋە مۇنپەسىلىدە قد لا يكون ئىدى. ئاڭغا ئوخشاش، ئەمما بۇ يەنە سالىب جۈزئىينىڭ ھەرپ سۈرلىرى، ھەرپ سۈرنى ئەكىرىش بىلەن بولىدۇ، بىر مۇجىب كۈللىنىڭ ھەرپ سۈرىغا. مۇجىب كۈللىنىڭ ھەرپ سۈرى نېمە ئىدى؟ مەسىلەن، كۇل، كۇللەما، مەھما، مەتا دېگەن نەرسىلەر. كۇل، مەسىلەن، ھەممىسى نېمە؟ بۇ مۇجىب كۈللىنىڭ ھەرپ سۈرلىرى ئىدى. ھەم مۇشۇنىڭ ئۆزىگە ھەرپ سۈرنى ئەكىرىپتۇق. كۇللەمانىڭ ئۈستىگە لەيسىنى ئەكىرىپتۇق. ھەر ۋاقىت ئەمەس. دېدى، بۇمۇ نېمە بولۇپ قالدى؟ بۇ سالىب كۈللىنىڭ مەنىسى ياكى كۈللەما ھەر ۋاقىتتا دېگەن بۇ مۇجىب كۈللىنىڭ مەنىسى لەيسە كىرىپ ھەر ۋاقىتتا ئەمەس دەپ قىلغان سالىب جۈزئىگە ئۆتۈپ كەتتى. دېمەك، سالىب جۈزئىنىڭ ھەرپ سۈرۈچۇ مۇنداق بولىدۇ. لەيسە كۈللەما، ھەر ۋاقىتتا ئەمەس. ۋەلەيسە مەھما، قاچانلا ئەمەس ئۇ دېگەندەك. ۋەلەيسە مەتا، قاچانلا ئەمەس دېگەندەك مۇتتەسىلدا. لەيسە كۈللەما، لەيسە مەھما، لەيسە مەتا، بۇ شەرتى مۇتتەسىل، مۇتتەسىلنىڭ ئۆزىچۇ بۇ سالىب جۈزئىنىڭ ھەرپ سۈرۈلىرى بولىدۇ دەيدۇ. خۇددى بۇ سالىب جۈزئىنىڭ ھەرپ سۈرلىرى ھەملىدە نېمە بولاتتى؟ لەيسە بەئد، مەسىلەن، لەيسە كۇل دېگەنگە ئوخشاش، مەسىلەن. بۇ ھەرپ سۈرلىرى بارتى يا، سالىب جۈزئىنىڭ ھەرپ سۈرلىرى. ئۇنىڭغا ئوخشاش، بۇنىڭدىمۇچۇ، بۇنىڭغا ھەرپ سەلبنى مۇجىب كۈللىنىڭ سۈرلىرىنىڭ ئۈستىگىكى كۈللەما، مەھما، مەتانىڭ ئۈستىگە بۇ لەيسىدىن ئىبارەت بۇ ھەرپ سەلبنى ئەكىرىش بىلەن بۇ سالىب جۈزئىيە، بۇ مۇجىب كۈللىنىڭكى ھەرپ سۈرلىرى سالىب جۈزئىينىڭ ھەرپ سۈرلىرىگە ئايلىنىپ كېتىدۇ دەيدۇ. ۋەلەيسە دائىمەن فىل مۇنپەسىلەتى. ئەسلى دائىمەن بىز يۇقىرىدا دېگەندەك بۇ مۇنپەسىلە. بۇ بىر كۈللىيىتىدە بۇ. دائىمەنچۇ شەرتى مۇنپەسىلنىڭكى، شەرتى مۇنپەسىلە كۈللىيەنىڭكى ھەرپ سۈرلىرى. بۇنىڭ ئۈستىگە لەيسە دائىم كىردى. لەيسە دائىم كىرگەنلىكنىڭ ئۆزى بۇمۇ دائىم ئەمەس دېگەنلىك، بۇمۇ سالىب جۈزئىنىڭ ھەرپ سۈرلىرى بولدى. ھەمىشە ئەمەس. سالىب جۈزئى دائىمەن ئەسلى مۇجىب كۈللىيىتى بۇ، مۇجىب كۈللىنىڭ ھەرپ سۈرىتى. لەيسىنى ئەكىرىش بىلەن بۇ ھەرپ سەلبنى مۇجىب كۈللىنىڭ ئۈستىگە ئەكىرىش بىلەن بۇ لەيسە دائىمەنمۇچۇ سالىب جۈزئىنىڭ ھەرپ سۈرىگە ئايلىنىپ كەتتى. مۇنپەسىلدە دەيدۇ. قانداقكى يۇقىرىقى ئۈچى مۇتتەسىل بولغاندەك، بۇ لەيسە دائىمەنچۇ مۇنپەسىلدە بۇمۇ سالىب جۈزئىنىڭكى ھەرپ سۈرىگە ئايلىنىپ قالدى دەيدۇ. وأما المهملة، مۇھمىلە، فبإطلاق لفظ لو وإذا وإن في المتصلة. ئىن، نېمىنىڭ ئۈستىگە ئەن چىقىپ قاپتۇ، ئېلىپنىڭكى ئۈستىگە ھەمزە چىقىپ قاپتۇ. ئۇنداق بولۇپ قالسا ئەن بولۇپ قالىدۇ. نورمالدا ئىن بولۇشى كېرەك. فبإطلاق لفظ لو وإذا وإن في المتصلة نحو قولنا إذا كانت أو لو كانت وإن كانت. شۇنىڭغا ئوخشاش. إذا، لو، إن. كانت الشمس طالعة كان النهار موجودا دېگەنگە ئوخشاش. بۇنىڭدا ھەمىشە يا ئۇ بۇ دېگەنگە ئوخشاش، ھەرپ سۈر دېگەن نەرسىچۇ خالىي بولدى بۇنىڭدا. ھەرپ سۈر بۇنىڭدا يېقىن كەلمىدى. بۇ مۆھمىلنىڭ ئۆزى مانا شۇنداق بولىدۇ دەيدۇ. قاچانكى بولغان بولسا، ئەگەر بولغان بولسا، قاچانكى كۈن چىقىپ قالسا، كۈندۈز مەۋجۇت بولغان بولىدۇ دېگەندەك. بۇلار ھەرپ سۈردىن خالىي بولغاچقا، مۆھمىلە دەپ ئاتىلىدۇ. وبإطلاق لفظ ما، وبإطلاق لفظ إما في المنفصلة. ئىمما دېگەن لەپزنى ئىشلىتىش بىلەنچۇ نېمە بولىدۇ دېسە، بۇ مۆھمىلە. مۆھمىلە ئىمما دېگەن لەپزنى ئىشلىتىش بىلەن بولىدۇ. لەۋ، ئىزا، ئىن دېگەن لەپزنى ئىشلىتىش بىلەن مۇتتەسىلدا، بۇنى ئىشلىتىش بىلەن ئۇ مۆھمىل بولغان بولسا مۇتتەسىلدا، ئىمما دېگەن لەپزنى ئىشلىتىش بىلەن، مۇنپەسىل ئىشلىتىش بىلەنچۇ بۇ مۆھمىل بولغان بولىدۇ. إما أن يكون العدد زوجا أو فردا دېگەنگە ئوخشاش. يا سان جۈپ بولا يا تاغ بولا دېگەندەك. وإما أن لا يكون كل من الموجبة والسالبة. ۋە يا شۇ، وإما أن لا يكون. بۇ ھەر بىر بۇ مۇجىبە ۋە سالىبىدىن بولغان ھەر بىرىنىڭكى ھەرپ سۈرى بولىدۇ. كذلك أي لا مخصوصة ولا كلية ولا جزئية والقضية تسمى مهملة. شۇنىڭغا ئوخشاش، قانىغا ئوخشاش دېگەندە يەنە مەخسۇس ئەمەسكەن، ۋەلا كۈللىي ئەمەسكەن، ۋەلا جۈزئىي ئەمەسكەن. ئۇ خىل قەزىيە نېمە بولىدۇ؟ ئۇ قەزىيە مۆھمىل دەپ ئاتىلىدۇ. نېمە ئۈچۈن؟ لإهمال بيان كمية الأفراد التي حكم عليها بترك أداء السور عنها. ئەمدى مۇشۇ قەزىيەنىڭ ئۈستىگە ھۆكۈم قىلىنىدىغان ئەپرادنىڭكى قانچە ئىكەنلىكىنى بايان قىلىشنى ئىھمال قىلغانلىقنىڭ جەھىتىدىن، ئۇنىڭ بوش قويغانلىقنىڭ جەھىتىدىن، ئۇنىڭدىن بولغان ھەر سۈرنىڭكى ئادەتلىرىنى تەرك ئېتىش بىلەن ئۇنىڭغا ھۆكۈم قىلغان ئەپرادنىڭ كەمىيىتىنىڭكى بايانىنىڭكى ئىھمال بولغانلىقى ئۈچۈن، بوش قويۇلغانلىقى ئۈچۈن بۇنى مۇھمىل دەپ ئاتىلىدۇ دەيدۇ. خۇددى كقولنا في الموجبة الإنسان كاتب وفي السالبة الإنسان ليس بكاتب. بىزنىڭ مەسىلەن، مۇجىبىدە الإنسان كاتب دېدۇق. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق. بۇنىڭدا سۈرنىڭكى نېمىسى، ھەرپ سۈرنىڭ ئادەتلىرى يوق. ئۇنى تەرك ئېتىلدى. ئۇ ئەپرادنىڭكى قانچە ئىكەنلىكىنىڭكى بايان قىلىدىغان بىر نەرسە يوق. ئۇ بايان قىلىدىغان نەرسە مۇھمىل بولدى بۇنىڭدا. يا ئانچىكى ئىنسان، يا مانچىكى ئىنسان دېيىلمىدى، مۇھمىل بۇ. وفي السالبة الإنسان ليس بكاتب دېگەن ئوخشاش مەسىلە. وهاتان القضيتان إنما تكونان مهملتين. بۇ ئىككى قەزىيە، الإنسان كاتب، الإنسان ليس بكاتب دېگەن بۇ ئىككى قەزىيەچۇ، ئىككىلىسى مۇھمىل بولىدۇ دەيدۇ. ھەرپ سۈردىن خالىي بولغاچ ۋە ئۇنىڭدىكىچۇ، مەسىلەن، ئېنىڭ ئۈستىگە ھۆكۈم قىلغان ئەپرادنىڭ قانچە ئىكەنلىكىنى بايان قىلىدىغان بىر باياناتتىن، شۇ بايان قىلغۇچىنى بىر بوش قالدۇرغانلىقنى، ئىھمال قىلغانلىقنىڭ جەھىتىدىن مۇھمىل دەپ ئاتىلىدۇ دەيدۇ. عند من لم يجعل لام الاستغراق في حكم أداة السور أو لأنها ليس للاستغراق. كىمنىڭ قارىشىدا مۇشۇ شۇنداق الإنسان ليس بكاتب نى نېمە ئۈچۈن زادى مۇھمىل دېيىلدى؟ بۇ ئېلىپلام ئىستىغراق ئەمەسمۇ؟ خۇددى والعصر إن الإنسان لفي خسر گە ئېلىپلام ئاشۇ ئىستىغراق دەيمىز. ئۇنىڭدىن الإنسان كاتب ياكى الإنسان ليس بكاتب دېگەن، كاتب دېگەن ئەلىپ ۋە لامنى ئاشۇنى بىز ئىستىغراق دېسەك، بۇ مەۋزۇنىڭكى، ئۇنىڭ ئۈستىگە ھۆكۈم قىلغان ئەپرادنىڭكى كەمىيىتىنى بايان قىلغانلىق بولمامدۇ؟ ھەممىسى كاتىپ دېگەندەك ئېلىپلامنى بىز مانىڭدا ئىستىغراق دېسەك، ۋاقىتتا مۇھمىلگە ئورۇن قالمايدىغۇ دېسە، ئۇ شۇ شۇنداق مۇھمىلە، بۇ ئىككىسى الإنسان كاتب، الإنسان ليس بكاتب مۇھمىل دېيىلىدۇ، بۇ ئىككى قەزىيە. كىمنىڭ قېشىدا دېگەن، بىر كىشىنىڭ قارىشىدىكى قىلمىدى ئۇ كىشى. بۇ لام، ئېلىپلام ئىستىغراقنىچۇ بىر ئادات سۈرنىڭ ھۆكمىدە، سۈرنىڭكى ئادەتلىرىنىڭ ھۆكمىدە قىلمىغان كىشىنىڭ قارىشىدا بۇ مۇھمىل بولىدۇ. ئەگەر بۇ ئادات ئەلىپ ۋە لام، ئەلىپ ۋە لام ئىستىغراق، بۇ سۈرنىڭكى ئادىتىنىڭ ھۆكمىدە دېسە، دەپ قىلىپ قالسا، ئۇ ۋاقىتتا بۇنى مۇھمىل دېگىلى بولمايدۇ. الإنسان دىكى ئەلىپ ۋە لام، لام ئىستىغراق. ئۇ لام ئىستىغراقچۇ ھەرپ سۈر دېگەن سايماننىڭ ھۆكمىنى بېرىلىدۇ. شۇنىڭ ھۆكمىدە دەپ مانداق قارىغان كىشىنىڭ قارىشىدا بۇ مۇھمىلە دېگىلى بولمايدۇ. بۇ الإنسان دېگەن ئەلىپ ۋە لام بۇ يەردە ئۇنىڭكى مەۋزۇنىڭكى كەمىيىتىنى، يەنى مەۋزۇنىڭكى ئەپرادىنى بايان قىلىدىغان ئېلىپلام بولغان بولىدۇ. مۇشۇ كىشىنىڭ قارىشىدا، قايسى كىشىنىڭكى ئادات سۈرنىڭ ھۆكمىدە، بۇ لام ئىستىغراقنىچۇ، ئادات سۈرنىڭكى، سۈرنىڭ سايمانلىرىنىڭ ھۆكمىدە قىلمىغان كىشىنىڭكى قارىشىدا، بۇ مۇھمىلە. ياكى بۇ ئەلىپ ۋە لام دېگەن پەقەت ئىستىغراق ئۈچۈن ئەمەس دەيدىغان مانداق قاراش بولسا، ئۇ مۇھمىلە. بولمىسا، ئۇنى مۇھمىلە دېگىلى بولمايدۇ. ئېلىپلام كىرگەندىن كېيىن، بۇ يەردە ئادات سۈرنىڭ ئورنى دەپ ھېساب قىلىشقا بولىدۇ. اعلم أن المهملة في قوة الجزئية، لأنها تصلح لأن تكون كلية وجزئية. وعلى التقديرين الجزئية متحققة والشخصية في حكم الكلية. ولهذا اعتبرت في كبرى الشكل الأول نحو هذا زيد الصغرى، وزيد إنسان كبرى. فالنتيجة هذا إنسان. فعلم مما سبق أن في القضايا مخصوصتين موجبة وسالبة. بىلىپ قويۇڭ، ھەي بىلگۈچى، ھەقىقەتەن مۇھمىلە دېگەن گەپ بۇ جۈزئىينىڭ قۇۋۋىتىدە. بىز ئارىلىقتا ئۆتۈپ كەتكەن دەرسكە بىر مىسال بەرگەنتۇق. الشهر يكون 29 دېگەندەك. ئاي 29 كۈن بولىدۇ دېگەندەك بۇ ھەدىس بار بۇ. بۇنى ئەمدى ئەمەلىيەت راست شۇنداقمۇ دېگەندە، ئەمەلىيەت رېئاللىق ئالەمدە ئاي بەزى 30 كۈن قىلىدۇ، بەزى 29 كۈن قىلىدۇ. ما بۇ ھەدىستە ئاي 29 كۈن. بۇ مۇھمىلە بولغاچقا، الشهر دېگەن ئەلىف ۋە لام بۇ قەزىيە ھەرپ سۈرىدىن خالىي. ھەرپ سۈرىدىن خالىي بولغاچ، بۇ يەردىكى ئەلىف ۋە لام ياكى ئىستىغراقمۇ ئەمەس، ئىستىغراقنىڭكى سۈرىنىڭ ئادەتنىڭ ھۆكمىدىن دېيىلمىدى، دېيىلمىگەچ، بۇنى شەھر دېگەن بۇ مۇھمىلە، ھەرپ سۈرىدىن خالىي بولغانلىقى ئۈچۈن مۇھمىلە دېگەن قاراش بىلەن بۇ جۈزئىينىڭ قۇۋۋىتىدە، يەنى بۇ جۈزئىينىڭ مەنىسىدە. دېمەك، بۇنىڭ بىر جۈزئىينىڭ مەنىسى بولغاندىكىن بىر پارچىسى، مەلۇم بىر جۈزئىيسى 29 كۈن بولسا، ئۇ ئاينىڭ. مەلۇم يەنە بىر ئاي 30 كۈن بولىدۇ. ئاشۇنىڭ بۇ ھەدىسچۇ ئەمەلىيەتكە، رېئاللىققا ئۇيغۇن بولغان بولىدۇ دەيدۇ. بۇنى بىر مىسالغا بەرگەنتۇق. ھەقىقەتەن بىلىپ قويۇڭ، بىل ياكى ئەي بىلگۈچى، چوقۇم مۇھمىلە دېگەن جۈزئىينىڭ قۇۋۋىتىدە. بۇ كۈللىيە ۋە جۈزئىيە بولۇشقىمۇ يارايدۇ بۇ مۇھمىلە. كۈللىيە بولۇشقىمۇ يارايدۇ ۋە جۈزئىيە بولۇشقىمۇ يارايدۇ. ئىككىلا تەقدىرگە بىنائەن، ئۇ مۇھمىلىنى، مەسىلەن، كۈللىي دەپ تەقدىر قىلساقمۇ بولىدىغان بولدى گەپتە. ياكى ئۇ مۇھمىلىنىچۇ جۈزئىي دەپ تەقدىر قىلساقمۇ بولغان بولدى. ئۇ ھالەتتە ئىككىلا تەقدىردە جۈزئىيەچۇ مەۋجۇتتۇر. ھەرگىز ئۇنى مانىڭدا جۈزئىيە مەۋجۇت، مۇھمىلىنىڭ زىم قېتىدا جۈزئىيە بار دېسەك خاتالاشمايمىز. بۇ جۈزئىينىڭ بارلىقى مۇھەققەق دەيدۇ. ۋە شەخسىيەچۇ ئۇ كۈللىنىڭ ھۆكمىدە. قانداق دېسە، مەسىلەن، كۈللىيەنىڭ ھۆكمىدە بولغىنى قانداق دېگەندە، مۇشۇ جەھەتتىن ئېتىبار قىلىندى. شەكىل ئەۋۋالنىڭ كۇبراسىدا. ھازا زەيدۇن ۋە زەيدۇن ئىنسانۇن دېگەن بىر قىياس بولدى. ھازا زەيدۇن. بۇ بىر قەزىيە. ۋە زەيدۇن ئىنسانۇن. بۇ بىر قەزىيە. ھازا زەيدۇن سۇغرا ۋە زەيدۇن ئىنسانۇنچۇ كۇبرا. ئەمما شەكىل ئەۋۋالدىن بولدى بۇ. شەكىل ئەۋۋالدىن بولدى. شەكىل ئەۋۋالنىڭ شەرتى سۇغرا مۇجىب بولۇش، كۇبرا كۈللىي بولۇش شەرتى. ئىجابى سۇغرا، كۈللىيىتى كۇبرا شەرتى. سۇغرا مۇجىب بولۇش، كۇبرا كۈللىي بولۇش. ئەگەر ئۇنداق بولمىغاندىچۇ، بۇ شەكىل ئەۋۋالگە چۈشمىگەن بولاتتى. كۇبرا كۈللىي بولمىسا، كۇبرا كۈللىي بولمىسا، شەرتكە چۈشمىگەن بولاتتى. ئۇ نېمە بولماي، مۇنتىج بولماي، ئەقىم بولۇپ قالاتتى. ھېلىقى نېمە، نەتىجە چىقارىدىغان بولماي، نەتىجە بەرگۈچى بولماي، تۇغماس. مېۋە بەرمەيدىغان، مانداق مېۋە بەرمەس، ئەقىم. مانداق بىر قىياس بولۇپ قالاتتى. ئەمما بۇ يەردە ھازا زەيدۇن، بۇ زەيدتۇر. بۇنىڭدا مەسىلە يوق. ئۇ، مەسىلەن، شەكىل ئەۋۋالنىڭكى سۇغرادا ئەدلى نېمە بولۇش، سۇغرا مۇجىب بولۇش شەرتى. ھازا زەيدۇن دېدۇق، بۇ سۇغرا مۇجىب بولدى. بۇ زەيد ئاخۇن دېگەندىن كېيىن مۇجىبە، ھەرپ سەلب ئۇ بۇمۇ يوق. ۋە زەيد دېدۇق، زەيد ئىنسان ئورنىدا. كۇبرانىڭ شەرتى نېمە دېسە، كۇبرانىڭ شەرتى كۈللىي. دېمەك، زەيد كۈللىنىڭ ھۆكمىدە دەيدۇ. كۈللىنىڭ ھۆكمىدە بولغاچ، ماۋۇ ۋە زەيدۇن ئىنسانۇنچۇ شەكىل ئەۋۋالدا كۇبرا بولالدى. شۇنىڭ بىلەن زەيدۇن ۋە زەيدۇن دېگەن ھەددىل ئەۋسەت دەيدىغان بىر گەپ بار. شەكىل ئەۋۋالدا، قىياسنىڭكى شەكىل ئەۋۋالدا شەرتى نېمە دېسە، سۇغرا مۇجىب بولۇش، كۇبرا كۈللىي بولۇش. ھەددىل ئەۋسەت قەيەردە بولىدۇ دېسە، ھەددىل ئەۋسەت دېگەن، ھەددىل ئەۋسەت سۇغرادا مەۋزۇ، ئۇزرەن، سۇغرادا مەھمۇل، كۇبرادا مەۋزۇ. سۇغرادا مەھمۇل بولغىنى زەيدۇن شۇ. كۇبرادا مەۋزۇ بولغىنى ئۇمۇ زەيد. سۇغرادا مەھمۇل، ھازا زەيدۇن دېگەندە ھازا مەۋزۇ بولدى، زەيدۇن مەھمۇد. بۇ سۇغرا. ۋە زەيدۇن ئىنسانۇن دېگەندە بۇ كۇبرا بولدى. بۇنىڭدىمۇچۇ زەيدۇن نېمە؟ مەۋزۇ، ئىنسان مەھمۇل بولدى. بۇ ئەمدى ھازا زەيدۇن سۇغرا ۋە زەيدۇن ئىنسانۇن كۇبرا بولدى. بۇ ئىككىسى بىر يەرگە كەلدى. قىياس دېگەن ئەنە ئىككى قەزىيەنىڭ بىرىكمىسى. قاچان ئۇ بىرىكمىگە تەسلىم بولۇنسا، ئۇنىڭدىن يەنە بىر قەزىيە لازىم كېلىدۇ دېگەن بىر قىياسنىڭ تەرىپى ئاشۇ. القياس قول معلق متى لزم عنهما لذاتهما يلزم قول آخر دېگەندەك. چۈنكى بۇ ئىككىسىگە تەسلىم بولۇنسا، راست شۇنداقكەن دېسە، ئۇنىڭ يەنە بىر قەۋل لازىم كېلىدىكەن، ئۇنىڭ نەتىجە لازىم كېلىدۇ دېمەكچى. ئۇ بولسىمۇ، ھازا ئىنسانۇن دېگەندەك. دېمەك، بۇ شەكىل ئەۋۋەلدە، ھازا زەيدۇن دېگەن شەكىل ئەۋۋەلدە. ھازا زەيدۇن ۋە زەيدۇن ئىنسان. بۇ بىر سۇغرا كۇبرا بولۇپ، بۇ قىياس بولدى، شەكىل ئەۋۋەلگە چۈشتى. بۇ شەكىل دېمەك تۆت. تۆت شەكلى. ھەر شەكىلنىڭ 12دىن نېمىسى بار، تارماقلىرى بولغان بولۇپ، بۇ تۆت شەكىلنىڭ 64 تارماقلىرى بار. بۇنىڭدا نەچچىسى مۇنتىج بولىدۇ، نەتىجە بەرگەن بولىدۇ. ۋە نەتىجىسى، نەچچىسى ئەقىم بولغان بولىدۇ، نەتىجە بەرمەيدىغان بولىدۇ. بۇنىڭ ھېلى سۆزلىگىنىمىزدەك، ھېلى دېگىنىمىزدەك، بۇ شەرتى بار. سۇغرانىڭ شەرتى ماۋۇ، كۇبرانىڭ شەرتى ماۋۇ. سۇغرادا ھەددىل ئەۋسەت مەيەردە بولۇشى كېرەك، كۇبرادا ھەددىل ئەۋسەت مەيەردە بولۇشى كېرەك دەپ ناھايىتى بەك دىققەت قىلغان مۇشۇ تۆت كېلىم بار بۇنىڭدا. شەكىل ئەۋۋەلدە، قالغان شەكىلنى مەيەردە دېمەيلى، ۋاقتى كەلگەندە دەيلى. شەكىل ئەۋۋەلدە، ھازىر ھازا زەيدۇن ۋە زەيدۇن ئىنسان دېگەن بۇ شەكىل ئەۋۋەل، قىياستىكى. مەنتىقتىكى ئوقۇشتىكى، مەنتىق ئوقۇشتىكى مەقسەتۇل ئەلام مۇشۇ. قىياسقا يېتىش، قىياستىن نېمە قىلىش؟ بىر نەتىجىگە ئېرىشىش. مۇقەددىماتنى بىرىكتۈرۈپ، ئۇنىڭدىن نەتىجىگە ئېرىشىش، بۇ مەقسەتۇل ئۇليا. ھازا زەيدۇن دېدۇق. بۇ نېمە بولدى؟ بۇ بىر قەزىيە بولدى. زەيدۇن ئىنسان قەزىيە بولدى. ھازا زەيدۇن سۇغرا ۋە زەيدۇن ئىنسان كۇبرا ھېلى دېگەندەك. شەكىل ئەۋۋەلدىن دېدۇقكى، شەكىل ئەۋۋەل نېتىجە نېمە، شەرت نېمە دېسە، سۇغرا مۇجىب بولۇشى كېرەك، ھازا زەيدۇن مۇجىب بولدى. ۋە زەيدۇن ئىنسان بۇ كۇبرا كۇللى بولدى. بۇ زەيد ئۆزى كۇللى بولمىسىمۇ، كۇللىيەنىڭ ھۆكمىدە. ھۆكمەن كۇللىيە دېيىلدى بۇ شەخسىيەنى ھېلى دېگەندەك. مۇھمىلە جۈزئىينىڭ قۇۋۋىتى دېگەندەك شەخسىيەچۇ كۇللىنىڭ ھۆكمىدە. شۇ ۋەجىدىن زەيدۇن ئىنسان ۋە زەيدۇن ئىنساننى بىز بۇنى كۇللى دېدۇق. بۇنى شەكىل ئەۋۋەلنىڭكى شەرتىگە چۈشمەيدۇ. شەكىل ئەۋۋەلنىڭ شەرتى سۇغرا مۇجىب بولۇش، كۇبرا كۇللى بولۇشتى. مانا شەرتىگە چۈشتى. ئەمدى بۇنىڭدىن باشقا ئىككى شەرتى بار. سۇغرادا ھەددىل ئەۋسەت مەھمۇل بولۇش كېرەك. ئۇ بولسىمۇ ھەددىل ئەۋسەت قايسى؟ زەيدۇن مەھمۇل. ھازا مەۋزۇ زەيدۇن مەھمۇل. سۇغرادا ھەددىل ئەۋسەت مەھمۇل بولۇش كېرەك، يەنى زەيدتى. كۇبرادا ھەددىل ئەۋسەتچۇ مەۋزۇ بولۇش كېرەك. ئۇ قايسى؟ ئۇمۇ زەيد. دېمەك، بۇ ھەددىل ئەۋسەتنى ئېلىپ تاشلىۋاتىمىز ئەمدى. ئىش پۈتكەندىن كېيىن، بىز مانا مەقسەتنى ئۇلاشتۇرۇپ بەرگەندىن كېيىن، سۇغرانىڭ مەقسىتىنى كۇبراغا ئىككىسىنى بىر-بىر ئۇلاشتۇرۇپ بەرگەندىن كېيىن، بۇ ھەددىل ئەۋسەتنى ئۇنىڭدىن ۋاز كېچىمىز. زەيدۇن ۋە زەيدۇن دېگەن ئىبارەت بۇ ئىككىسى ھەددىل ئەۋسەت بولدى-دە. ھەددىل ئەۋسەت تاپىدىلا بۇ ئىككىسىنى. قېلىپ قالغان نەرسە نېمە بولىدۇ؟ ھازا ئىنسانۇن دېگەننى نېمە؟ ھە، ھازا ئىنسانۇن. فەننەتىجەتۇ ھازا ئىنسان. نەتىجە نېمە؟ بۇ ئىنساندۇر دېگەندەك. مەقسەت بۇ يەردە نېمىنى ئۇقتۇردى دېسە، مۇھمىلە جۈزئىينىڭ قۇۋۋىتىدە مۇھەققەق ياكى جۈزئىينىڭ قۇۋۋىتىدە بولغاندەك شەخسىيە مۇشۇ كۇللىيەنىڭ ھۆكمىدە دېگەننى ئۇقتۇرماقچى. شۇنىڭغا مىسال بەرمەكچى. ئەگەر كۇللىيەنىڭ ھۆكمى دېيىلگەن، ھۆكمىدە بولمىسا، شەخسىيە كۇللىيەنىڭ ھۆكمىدە بولماي قالسىدى، ۋە زەيدۇن ئىنسانۇن بۇ كۇبراغا مىسال بولالمايدۇ. چۈنكى كۇبرانىڭكى شەرتى شەكىل ئەۋۋالدا نېمە بولۇشى كېرەك دېگەندەك، ھەددىل ئەۋسەت كۇبرادا، نېمە، سۇغرا مۇجىب بولۇشى كېرەك، سۇغرا مۇجىبە. كۇبراچۇ كۇللى بولۇشى كېرەك. زەيدۇن ئىنسان كۇللى دەپ ئاتىلىدۇ دەيدۇ. گەرچە ئۆزى كۇللى بولمىسىمۇ، ھۆكمەن كۇللى، بۇ كۇللىيەنىڭ ھۆكمىدە بۇ شەخسىيە. خوش، بۇ گېپىم مۇشۇنداقراق بولسۇن. بۇنىڭدىن بەك كۆپ گەپ سېزىپ كېتىدىغاندەك قىلىدۇ. فعلم مما سبق أن في القضايا مخصوصتين موجبة وسالبة. ياكى موجبة وسالبة بولسۇن مەيلى. موجبة وسالبة بولغاندا مەخسۇسەتەينىدىنچۇ بەدەل بولغان بولىدۇ. موجبة وسالبة بولغاندا مۇبتىدائى مەھزۇفمۇ خەبەر بولغان بولىدۇ. أحدهما موجبة وثانيهما سالبة دېگەندەك. يۇقىرىقى چۈشەنچىدىن مەلۇم بولدىكى، فعلم مما سبق. يۇقىرىقى نەرسىدىن مەلۇم بولدىكى ياكى يۇقىرىقى نەرسىدىن بىلىندىكى، چوقۇم قەزىيەدە ئىككى مەخسۇس باركەن. قەزايادىچۇ، قەزىيەدە ئىككى مەخسۇسات باركەن. موجبە مەخسۇسە، موجبە مەخسۇسە ۋە سالىبە مەخسۇسە. ئىككى مەخسۇس باركەن ۋە تۆت نېمە باركەن؟ مەھسۇرە باركەن. يەنى موجبە خاسسە ۋە سالىبە خاسسە دەپ، بۇنى يۇقىرىدا دەپ ئۆتۈپ كەتكەن. ۋە تۆت مەھسۇرات باركەن. تۆت مەھسۇرات. قايسى قايسى بولسا، موجبە ۋە سالىبە، موجب كۈللىيە ۋە موجب جۈزئىيە. بۇ بىر. ۋە سالىب كۈللىيە ۋە سالىب جۈزئىيە. ئىككى. ۋە مۇھمىلەتەينى، موجبەتەن ۋە سالىبەتەن. موجب مۇھمىلە ۋە سالىب مۇھمىلە. مۇشۇلار تۆت بولدى دەيدۇ. مەخسۇس ئىككى ئىكەن. موجبە مەخسۇسە ۋە سالىبە مەخسۇسە. قەزىيەدە ئىككى مەخسۇس باركەن-دە، موجبە مەخسۇسە ۋە سالىبە مەخسۇسە. زيد عالم، زيد ليس بعالم دېگەندەك. مەخسۇسە دېگەن مۇشەخخەسە دېگەندەك، يۇقىرىدا دەپ ئۆتكەندەك. ئىككى مەخسۇس باركەن ۋە تۆت مەھسۇرات، تۆت مۇسەۋۋەرلەر. ئۇ قايسى؟ موجب كۈللىيە، موجب جۈزئىيە. بۇ بىر. ئىككىنچىسىچۇ، سالىب كۈللىيە ۋە سالىب جۈزئىيە. مۇھمىلەتەين. موجبە مۇھمىلە ئۈچ. يەنە بىرسىچۇ، سالىب مۇھمىلە تۆت. مانا تۆت مەھسۇراتلار باركەن. بۇ مۇشۇ يۇقىرىقى دەرستىن، يۇقىرىقى دەرسىمىزدىن قەزايادا مۇشۇ نەرسىنىڭ بارلىقى بىلىندى، مەلۇم بولدى، دەيدۇ. اعتراض ورده، فإن قلت التقسيم غير حاصر لعدم ذكر التبعة، وهي التي يحكم فيها على تبعة الموضوع، كقولنا الحيوان جنس والإنسان نوع، فإن الحكم بالجنسية والنوعية ليس على ما صدق عليه الحيوان والإنسان من أفرادهما، بل على نفس تبعتهما. ئەمدى يەنە بىر ئېتىراز كەلدى. ئەگەر دېسەڭ سەن دەيدۇ، تەقسىم، يەنى تەقسىمات، نەچچە تەقسىم قىلدى يا ئەنە. ئىككى مەخسۇس بار. مەخسۇسەتەينى سالىبە ۋە مەخسۇس موجبە ۋە مەخسۇس سالىبە. تۆت مەھسۇرات، موجب مۇھمىلە ۋە سالىب مۇھمىلە دېگەندەك بۇ يەردىچۇ تەقسىم قىلغان. بۇ خىل تەقسىماتچۇ قەزىيە تەبىئىينىڭ زىكرىنىڭكى بولمىغانلىقى ئۈچۈن بۇ تازا نېمىنى قورشالمىغان قالدى دەيدۇ. تەقسىمات، تەقسىمۇ غەيرۇ ھاسىرىن، قورشالمىغان بولۇپ قالدى-دە. تەقسىم يەردىكى ئۆز ئىچىگە ئالالمىدى، قورشىغۇچ بولمىدى. لىئەدەمى زىكرى تەبىئە. بۇ يەردە قەزىيە تەبىئىينىڭ زىكرى بولمىغانلىقى ئۈچۈن قەزىيە تەبىئىينى بۇ يەردە تەقسىم قىلالمىدىغۇ. وهي التي يحكم فيها على تبعة الموضوع. بۇ قەزىيە تەبىئىي دېگەن مەۋزۇنىڭ تەبىئىتىنىڭ ئۈستىگە ھۆكۈم قىلىنغان نەرسە بولسا، ئۇنى قەزىيە تەبىئىيە دەيتتۇق. بىزنىڭ الإنسان جنس والإنسان نوع دېگەن ئوخشاش. ئىنسان نەۋدۇر، بۇ قەزىيە تەبىئىيە ئاساسەن. ھۆكۈم جىنسىيەت ۋە نەۋئىيەت بىلەن بولغان ھۆكۈم، ھايۋاننىڭ ئۈستىگە جىنسىيەت بىلەن ھۆكۈم قىلدۇق. ئىنساننىڭ ئۈستىگە نەۋئىيەت بىلەن ھۆكۈم قىلدۇق. ئۇنىڭغا بولغان ھۆكۈم ھايۋان ۋە ئىنسان ئېنىڭغا سادىق كەلگەن ئەپراد قارىتا ئەمەس. بەلكىم بۇنىڭكى نېمىچۇ، جىنس ۋە نەۋ دېگەننىڭكى تەبىئىتى ئۈستىگە ھۆكۈم قىلىدۇ. ھەرگىز بۇنىڭ ئەپرادىغا قاراپ تاشقى ئالەمدىكى ئىنسان ۋە ھايۋاننىڭچۇ ھېلىقى ئەپرادى، ئۇنىڭغا بولغان ماسەدەق، ئۇنىڭغا توغرا كەلگەن ئەپرادىغا قاراپ ھۆكۈم قىلمىدى. ھۆكۈم بۇ ئىككىسىنىڭ تەبىئىتىگە بولدى. تەبىئىتىگە بولغاچ، بۇنىڭ بولسا تەقسىماتتا، تەقسىمات بارىسىدا تەقسىم قىلىنسا بولماسمىدى دېگەندە، قۇلتۇ. ئەگەر مانا دېسەڭ سەن، پەئىن قۇلتە، قۇلتۇ. مۇنداق دەپ چۈشەندىم، مۇنداق دەپ چۈشىنىپ قېلىپ قالساڭ، ياكى مۇنداق دېسەڭ، قۇلتۇ، مەن مانا دەيمەن. الكلام في القضايا المعتبرة، القضايا في الكلام المعتبرة في العلوم، والقضية الطبيعية ليست بمعتبرة في العلوم. الكلام في القضايا المعتبرة في العلوم، والقضية الطبيعية ليست بمعتبرة في العلوم. بىز دەيمىزكى، ئۇنداقتا جاۋابىڭىز، سوئالىڭىزغا قارىتا جاۋاب بېرىمىزكى، بۇ قەزىيەدىكى كالام، ئىلىملار ھەققىدە، ئىلىمدىكى مۆتىبەر بولغان كالام. ئەمما قەزىيە تەبىئىيە دېگەنچە ئىلىم ھېچقانداق بىر قىممىتى يوق، ئېتىبارى يوق. نېمە ئۈچۈن دېگەندە، لعدم إنتاجها في الاصطلاحات. ئۇ مەنتىق ئۆلىمالىرىنىڭكى ئىستىلاھىدا ئۇ بىر نەتىجە بەرمىگەنلىكى ئۈچۈن. فخروجها عن التقسيم لا يخل بالانحصار. بۇ قەزىيە تەبىئىينىڭكىچۇ بۇ تەقسىماتتىن چىقىپ كەتكەنلىكى، يۇقىرىدا بۇ تەقسىماتتىن سانىمىدى يەنە. مەھسۇرات تۆت، مۇجىبە ئىككى، مەخسۇسە ئىككى، يەنى مۇھمىل ئىككى، مەخسۇسە ئىككى، مەھسۇرى تۆت دەپ بۇنى شۇنداق تەقسىم ئالدى. بەس، قەزىيە تەبىئىيە ھېچقانداق گەپ قىلمىدى. قەزىيە تەبىئىيە ئەكسىچە بۇ يەر تەقسىماتنىڭ قاتارىدىن چىقىپ كەتتى. بۇ چىقىپ كەتكەنلىك، بۇ لا يخل بالانحصار. بۇنىڭكى مۇشۇ نېمىگە، مۇشۇ تەقسىمنىڭ ئۆزلۈكىلا مەھسۇر، بۇ خىل مەھسۇرلۇققا. مەسىلەن، مۇھمىلە نېمە بولاتتى؟ مۇھمىلە قانداق بولغان دېگەندە، مەخسۇس بولغاندا، مەخسۇس قانداق بولغان دېگەندە، مەخسۇس مۇجىب ۋە مەخسۇس سالىب بولاتتى. مۇجىبچۇ، مۇجىب سالىب، مۇجىب كۈللىيە، مۇجىب جۈزئىيە بولاتتى. سالىبىچۇ، سالىبى كۈللىيە، سالىب جۈزئىيە بولاتتى. مۇھمىلىچۇ، مۇھمىلىمۇچۇ مۇجىبە ۋە مۇھمىل سالىب بولاتتى. دېمەك، ئۇنىڭ قەزىيە تەبىئىي دېيىلمىدى، پەقەت مۇشۇنىڭكىلا مۇشۇ مەھسۇر بولغان بولدى. ھەم بۇنىڭكى، بۇ قەزىيە تەبىئىينىڭ بۇ تەقسىمات بارىسىدا، تەقسىمات بارىسىدىن چىقىپ كەتكەنلىكى، بۇنى قورشاۋغا ئالغان مۇشۇ تەقسىماتقا، مۇشۇ مەھسۇر، مۇشۇ مەھسۇر دەپ يۇقىرىدا ھەسر قىلدى يا نەرسىگە. تۆت نەرسىگە مەھسۇر قىلدى، مەسىلەن، مەخسۇس ئىككى بولدى، مەھمۇل ئىككى بولدى، ئۇنىڭ باشقا تۆت بولدى. بۇ مەھسۇرلۇققا ھېچقانداق بۇزۇقچىلىق ئەپ كېلەلمەيدۇ دەيدۇ. بۇ قەزىيە تەبىئىينىڭكى تەقسىماتنىڭ سىرتىدا بولغانلىقى، چىقىپ كېتىشى بۇ يەردىكى ئىنھىسارغا، بۇ بىزنىڭ يۇقىرىقى بەرگەن تەقسىماتىمىزغا ھەرگىز خەلەل يەتكۈزەلمەيدۇ، بۇزۇقچىلىق قىلالمايدۇ. چۈنكى لأنها ترجع إلى المهملة أو الشخصية. چۈنكى ئۇ قەزىيە تەبىئىيە دېگەن يا مۇھمىلغا قايتىپ كېلىدۇ، يا شەخسىيەگە قايتىپ كېلىدۇ. شۇنىڭ زىممىسىگە كىرىپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەردە مۇھمىلە، مەخسۇسە، ئۇنى بىر قاتار تەقسىم قىلدۇق ئۇنى. ئۇنىڭ قايتىپ كەتكەندىن كېيىن، ئاتايىتەن ئايرىم بۇ قەزىيە تەبىئىينىچۇ تىلغا ئېلىش ھاجەت تەكرار بولۇپ قالغان بولىدۇ. مۇھمىلە شەخسىيەن بىر قاتار تىلغا ئېلىنىپ بولغاندىن كېيىن، ئۇ بايان قىلىنىپ بولغاندىن كېيىن، بۇنى قايتا دېمىسەك بولىدۇ دەيدۇ. ولقائل أن يقول فعلى هذا إن المهملة لما كانت في حكم الجزئيات كانت مستغنى عنها بالجزئية فتأمل. ئەمدى بىر دېگۈچى ئۈچۈن دېيىش ھەققى بار. بۇنىڭغا بىنائەن چوقۇم مۇھمىلە جۈزئىينىڭ ھۆكمىدە دېگەن بولغان بولسا، بولۇۋىدى ياكى جۈزئىينىڭ ھۆكمىدە دېگەن مۇھمىلە دېگەن بولسا، كانت مستغنى عنها بالجزئية. بولغان بولاتتى، ئۇ مۇھمىلىچۇ، ئۇ مۇھمىلدىن مۇستەغنى بولۇش بولاتتىغۇ، جۈزئىيلەر بىلەن. ئۇنى ئانداق بولغاندىن كېيىن ئالايىتەن مۆمىنىنى قايتا تىلغا ئېلىش بولدىغۇ دەپ قېلىش بىر سورىغۇچىنىڭ ياكى بىر دېگۈچى بىر قائىلنىڭ ھەققى بار. مۆمىنلەر جۈزئىينىڭ ھۆكمىدە بولغاندىن كېيىن، خالاس ئۇ مۆمىننى تىلغا ئالمىسا بولمامدۇ، جۈزئىيەتلەر كۇپايىلەنسە بولمامدۇ؟ ئۇنىڭدىن ئۇ مۆمىنلەرچۇ جۈزئىيەتلەر بىلەن مۇستەغنى بولغان بولاتتىغۇ. ئۇنداق بولغاچ بۇ يەردە ئۇ قەزىيە تەبئىينى مۆھمىلە ياكى شەخسىيگە قايتىدۇ دەپ تىلغا ئالمىغانلىقى نېمىسى، بۇ زىكىر قىلمىغانلىقى نېمىسى، تەقسىماتتىن چىقىرىپ قويغانلىقى نېمىسى؟ بىز مۆھمىلە ۋە شەخسىيەنى بىر قاتار بايان قىلدۇق دەپ تۇرۇپ، ئۇنىڭ كۇپايىلەنگەن نېمىسى؟ ئەمما يەرگە كەلگەندە مۆھمىلە جۈزئىيەتنىڭ ھۆكمىدە بولغاندىن كېيىن، بۇ جۈزئىيلەرلىكلا مۇستەغنى بولالايدىغۇ مۆھمىلىدىن. جۈزئىينى زىكىر قىلغانلىقنىڭ ئۆزى مۆھمىلىنى تىلغا ئالمىسىمۇ بولاتتىغۇ دېيىش ھەققى بار. فتأمل. بۇنى بىر قاتار ئويلاپ كۆرسىڭىز بولىدۇ، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. بۇ دەرسىمىز مۇشۇ گەچە بولسۇن، ئىنشائاللا.